بتعمل صبح دكتور جي زي أنا متشرش عند بفلاي درجة بزح أقاطعميتات ንስድራ ቤቱን በዳሂት ኮይና ደላ ነገር እያ ምክንያቱ it's natural ካብ ሓደ environment ናብ ካልእ እንተዳ ተቀይርና እቲ ምስኡ ተቃሪኑ ድመፅእ ናይ ባህሪ ለውጥታት እውን ኣሸጋሪ እንዳኾነ ድመፅእ ዶክተር ጂ መቸም እዚ ምሳኻ ክዳወል ከለና ኣዝዩ ሃናፂ ዝኾነ ትሕዝቶታት ሓሳባት ገለ እዩ ድምንጩ ከምቲ ኣነ ካባኻ ዝኸስቦ ምኽርታት ድዮም ተመክሮኻ ሸር ክትገብር ከለኻ እዞም ናእሽቲ ኣሕዋትና እውን ብዙሕ ነገር ክጥቀሙ ይኽእሉ ኢሎም እየ ድሓስብ እሞ መንእሰይ ኮንካ ገዛ ዋዕል ክትበሃል ከለኻ ኣሸጋሪ እንዲዛ ምውሻብ ኣሸጋሪት እያ ብባህራ ማለት እዩ ብፍላይ ከዓ ሕዱር ልምድታት ናይ ኣብ ገዛ ኮንካ ክትገብሮም ትኽእል ነገር እንድሕር ደይብልካ እሞ ንዓኻ ከዓ ከም ኣንባቢ እየ ድፈልጠካ the past few years ከም ኣንባቢ ካብ ናይ ስኒ ሓኪም ወፃኢ ካብ ኢንጂነር ወፃኢ big fan of Les Brown, big fan of Andrew Carnegie, big fan of تيم عزيم عبيت دخونو mentors اللي نحسبهم زبادي قامو أبزيا ساعات نزم من الساعات أخواتنا تنتاي ممخر كايو تنتاي كجوري يقولوا مستدلوهم جزيا إيدهم سكي كم معتوي كتكون الناتقل أو جزات وشيبكا بجزا خونكا حدا فيديوهات تقبل كله على إنستغرام على فيسبوك بعمو سب كسرح كم دخل إكسرسايز جدًا ناي جيم بتاخلوه هم ديقولوا بزبل منتر تقبل كيمالو جيم من باب أما جاوا سياتنا ما بقمت دمجبا ما تسوي تكون ناتقل نير بعد حمشة دخون عدل كهبكا. تغلينا thank you so much بتعمل زي ما سكناك هجي تامس لك أنا من باب إنه حق حش تمارين سخرية كله خصي أبيت راح نلعب كلنا بزح أبي بيفلني زبلك بجكاتنا كلاس وهابنا كيمستري فيزيكس ما تقلت زي كوينا هذا نقول أنا نقدر أتي ريسورس ما ينبرن كلا نقدر كأنا نعملت كم حاجة رسبس لدعمنا إتاب كلاس تمهار كانت زي كوينا كله وي لايبراري تخلو وي حنا وي جلسات البولر عم بينا قال خلو أنا سي تايل البولر يلا يجرمني نيرو what does that even mean I fight anyhow حجي انت قبلك هذا اللي نزل له من باب كتمهارو تخل نقدر مهاني نقدر كذا حجي تناي ساينس دليلات ولا تناي من باب ناي ساينسات كوالا انت هلو ان انا قدمو ግን እቲ ካል ዓለም ካሉ እዚ ካል ዓለም ካዝ እንታይ ማለት እዩ ዘም ኩሎም ዞም ዝገለጽካዮም እዚኣቶም ማለት ንዓለም ዝቕይርዋ ዘለዉ ስነ ሓሳባት እዮም ፊሎሶፈርስ እዮም ማለት እዩ ሕጂ ነዚኦም ከመይ ጌርካ ኣቲኻዮም ዝብል ኣነ ሓቅሕሽ ዳርጋ በጋጣሚ ላስ ብራውን መጀመሪያ ግዜ ሲ ኣብዚ ኣሜሪካ መጀመሪያ መጢና ስራሕ ነው ናይ ለይቲ ስራሕ 12 ሰዓት ዊክኤንድ ንሰርሕ بقدر خاء بتمهاره كلنا مالتي حجي فرق ليتي كم بريك نيرنا فرق ساعات تكون بريك نيراتنا مالتي حجي ابتناي سرحنا لايبراري نيرو ينو حجي ليت سلازخونه تا بريكاسي تغبر ነገር የለም ግን ينو قاسيو فزز እንዳበልካት خينا تا لايبراري اتينا حجي መጀመሪያ ጊዜ ሽዑ በቃጣሚ እዚህ ናምነት ለስ ብራውንሲ ሽዑ ናቱ መጽሐፍ صيله مالتي لايبراري ገና ጽልኩ ሪያ مالتي حجي تناتو انتي مالتي تاريخ رئيه بحصر زبلت كما يلهم زعابي ابطعمي اتعبابي خني كم زنبره بنشتو سنحاون بهصاناتم كله ادابتد كم زهون مخنيات سدرو كالي وسله زي قالو حتى ستوري ግን ابحانغول يتقايصاتن مالتي just it was a strike ገራፍን ማለት እንጂ ታይሆሎ ካለለ እቲ من باب انتي خفتلك ناس زخونه معصو خفتلك ማለት حجي ግን انا ابزي وانزسي دارغا حنت مصحف ابسوم دارغا ينبب تولك خاص كيغانن كمالتي ابسوم باوديو دي بغلديو حجي ينبب مالتي نيش تخون خلت ግን انا امنتاتي አለውቶም ዝፈትዎም ቶም ኢንስፒሬሽናል ዝኮኑ ስቶሪስ ማለት ልቦለድ ገለ ይኮናል ግን ኣብ ቢዝነስ ከመይ ከፍተውት ከም ናትካ ላይፍ ከመይሉ
fulfillment هو بزح حسنا حساباتي بزعتهم مالتي حجي اتي ولا تي كوفي لو خنبب زي كنسب تناي ابزلنا ايوان صبو ነገር እንታይ እዚ እንዳዘወርና መኪናናሲ ከም ላይብራሪ ክንቀይራ ከም ንኽእል እዚ ኣገዳሲ ምክንያቱ ኣነ እንዳዘወርኩ ፍላሕ ዋናሲ ኣብዚ ዋናሲ ብዙሕ ሰብ ኣብ ኡበር ዝውር ሰብ ኣሎ ኣብ ትራኪን ዝውር ሰብ ኣሎ ማዓት ማለት ይመልሰይ ልክ ነቲ ሙሉ መዓልቲ ኣብ መዓልቲ ሲ 7-8 ሰዓት ኣብ መዓልቲ ኣውዲዮ ቡክ ሰምዕ ከም ዝኽእል ብጣዕሚ እዚ ማለት ከዓ ነቲ ህይወቱ እንዳርኣዮ ትራንስፎርም ክገብሮ ከም ዝኽእል እያ መገልፀ ጋልደሊ ሓደ ቅድሚ ክንደይ ይኸውን ቅድሚ 5-6 ዓመት ኣቢሉ ይኸውን ሓደ ሲኦ ናይ ሓንቲ ካምፓኒስ ተፋሊጥዮ ንዕል ነርናሲ እዋንታ ኣነ ሽዕ ሜቢ ሓንቲ መፅሓፍ ንወርሒ እትሕምርሒ ኣይነብብ ነይረ ሽዕ ትሕብለኒ ንዕልል ሲ እንታይ ብለኒ ከመይ ጌርካ ናቱ ህይወት እዚ ሲ ሰብኣይ ሲ ማለት ዕዉት እዩ ገለ 4-5 ዝኾኑ ሰራሕተኛ ዘለዎ ካምፓኒ ናቱ ዘለዎ ሰብ እዩ ገለ መልታት ሕጂ ክዕሎ ከለኹስ እንታይ ብለኒ ኣብ ሱምን ሓንቲ መፅሓፍ ከም ዘንብብን ኣብ ወርሒ ከዓ ሓንቲ ማራቶን ከም ዝጎይን ነጊርኒ ማለት እዩ ኦኬ ሶ ኣብ ዓመት 12 ማራቶን ጎይ ኣብ ለንደን ኣብ ይነይበት ኣብ ዝኾነ ዓለም ከይዱ ማራቶን ኩሉ ወዲቦ ማለት ሕጂ ሰሚራ ንርሰ ይሽዕ እቶም ምዕቡላቶም ኣስዮም ዕዉታት ሰባት ከመይ ኢሎም ተዓዊቶም ዝብል ሕቶ ቀዳማይ ነገር እቲ ናቶም ምንባብ እዚ ናምበር 1 እዚ ከም ዝብለካ ዝሕጂ ኣብ ሶምን ሓንቲ መፅሓፍ የንብብ ስለ ዝበለና ኣነ ንርሰይ ሲ ኦኬ ድሓን ኣብ ሶምን ሓንቲ መፅሓፍ ኣነ ከንብብ ኣይክእልኒ ግን ኣብ ወርሒ ሓንቲ መፅሓፍ ከንብብ የለ ንነፍሰይ መብፃዓት የላ ማለት እዩ ካልእ ከዓ እንታይ እዩ እዚ ማራቶን ሓንቲ ማራቶን ኣብ ወርሒ ከም ዝጎየ ነገር ንርሰይ ነሲ ማራቶን ጎየ ይፈልጥኒ ሕጂ actually that year half marathon ጎየ ማለት እዩ ንዑ ምስተላለኽዎ half marathon ጎየ ሕጂ እንታይ ኣኽለካ ለለቲ ፊትነስ ኣገዳሲ ሕጂ እቲ ፊትነስ ናህና ሜንታል ፊትነስን ፊዚካል ፊትነስን ተተሓዘ ምዃኑ ማለት እዩ ሕጂ እቲ ቶም ኣለው ዝበሃሉ ናይዞም ዓለምና ሕጂ ዝመርሕዋ ዘለዉ ብስነ ሓሳባት እንተሪኢኻዮም እዞም ሰባት እዚኦም እቲ ናቶም ምንባብ through the roof እዩ እቲ ናቶም ኤክሰርሳይዝ ናይ ምግባር ብጣዕሚ ስትራክቸር ዝኾኑ ሰባት እዮም እዞም ሰባት እዚኦም ሕጂ እንታይ ኣኽለካ ለለ ኣነ ንሕና ዕድልሲ ኣብ ዘለናይ እዋን ብምውላድና ናይ ቴክኖሎጂን ናይ ኢንፎርሜሽን ግዜ ስለ ዝኾነ ነዚ ዘሎ ኢንፎርሜሽን ነዚ ዘሎ ሓበሬታ ብግቡእ ክንጥቀመሉ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ማለት እየ ከንብብ ንዘይክእል ሰብ ኣውዲዮ ቡክ ሰምዕ ክእል ማለት እዩ ኦኬ እዚ ከዓ መዓት ዓይነት ዝንበብ እዩ ዘሎ ሕጂ ክትመርፅ ኢኻ ንኣብነት ኢንስፒሬሽን እንተኮይኑ ናትካ ኣነ ሕጂ ፐርሰናል ኣነ እንታይ ዝፈቱ ከምዚ ኢንስፒሬሽናል ዝኾነ ኢንስፓየር ዝገብረኒ ንኣብነት ካብ ገዛይ ንስራሐይ ክኸይድ ከለኹ ንግሆ ናይ 15 ደቂቕ መንገዲ ኢንስፓየር ዝገብረኒ ኣብ ስራሐይ ከይደሲ ከም ነበልባል በቃ ከም ኤክሳይትድ ኮይኑ ብስራሕ ከም ዝሰርሕ ዝገብረኒ እንዳሰማዕኩ ክኸይድ ማለት እዩ ኦኬ ሶ ኣነ ንዓይ ሕጂ ሳምታይምስ ታ ድራይቭ ትገብር 15 ደቂቕ ሲ ተትነውሕ ነይራ ኢለ ጅስ ምክንያቱ እቲ ሰምዖ መልእኽቲ just so much fire ስለ ዘለዎ so much energy ስለ ዘለዎ እታ ኣብ ስራሐይ ምስ በፅሐኩሲ I wish it was longer ማለት እዩ ሕጂ እንታይ ክብለካ ደሊ ሕጂ በዚ ኣጋጣሚ እዚ ንሰብ ክብሎ ዝደሊ ሓቂ ሓይሽ ኣነ ሰብ ክቕየረ እንተኢሉ ክቕየር ከም ዝኽእል እቲ ናምበር 1 እቲ ሓደ ቁፅሪ ሓደ መቐየሪ ከዓ ፍልጠት ምዃኑ ምንባብ ምዃኑ እቲ ከም ዝብለካ ምንባብ ከዓ ናይ ሎሚ ምንባብ ቀሊል እዩ ምንባብ اوكي انا حجي ناب نزا مصحف دي ودي تبل خاصي كوفيله ابسديا كوفيله مسمر هايلايت ناغبركو يكون ግን እንዳዘወርኩ ናብ ካል እንዳኸድኩ መጽሐፍ ኩድ እትስነ ሐሳብ ብቐጻሊ ክሰምዑ ዝብለካ ሕጂ እንዳዘወርካሲ መጽሐፍ ከተንብብ ኣይትኽእል ኢኻ ግን ኢንስፒሬሽን ዝኾነ ንዓኻ ንህይወትካ ቅይሮ ዝኽእል ስነ ሐሳብ I wish እዚ ነገር እዚ እንኳዕ ንዓና ብዜና ስለ ዝኾነ ብጣዕሚ ንቑ ማለት ግን እቶም ወለድናቶም ቅድሜና ዝነበሩ ነዚ ዓይነት ከምዚ ዓይነት ከይተኻፈሎ ብምኻዶም actually in fact ንሕና ነዚ ግን ነዚ ንሃና ዘሎ ወለዶ ነዚ ንሃና ዘሎ ጀነሬሽን ግን እዚ ዓብይ ግዜ እዩ
it's a big ናይ ትምህርቲ ናይ ኢንፎርሜሽን ግዜ ስለ ዝኾነ ኩሉ ሰብ ክትጥቀመሉ ያ ነ ተስፋ ዝገብር ማለት this is spot on power this is very powerful ምክንያቱ ኢንሻአላህ ከም ክትብል ከለኻስ ጉስፓምፕ እዚ ክትብሎ ፀናሕካ ነገር it gives me resonance to feeling ንባዕሉ ከም ولا خالق زي كون علل تقولنا ግን every time زرست خلع الكله ሓደ ካፍቲ ኣብ ዘንድ ሓለፋ 7-8 ዓመት very orthodoxly ከምዚ ክትርተሪኻ ዓይንኻ ቋሕ ተብሎ ከም ልክዕኸሞ ማለት እዩ ኣብ ከም ትድበልካዮ ንስራሕ ክኸይድ ከለኹ my car has been the biggest university ever ብድሕሪኡ ግዜ ብድረኽበሉ ኖት ወስደሉ كل جزء أودي خصم أقول لكم أبغى أذكر دبل كل اللي حكينه ويدقي مخصم عدلني نجارات اللي حكينه مسحف حيزة تندب لي أنا خفت مسحف نوت وسدامو حدا حسابات على ندحر حجينا يسلست داغ مع 4 داغ مع جبركو كابدن بكو متسي مزوات كزتي أبون كن ندحر حجي collaborate كنقدر RST نايتا مسحف chapter ديك خون ويجلا نعخا inspired جبركا كتمهر كلاها زيادة سلت مهار قمت ندبل كان نتبتات ماكينانا is the biggest university بدأ ودخونه بزيكاتي أوديو أنا recommend تجرب برنتايب كتجزء تم تدخلوا كجزء تدخلوا تتجزء ما أوديو فلاش لكم ماكينات لكم ماكينهم MP3 تليفون تليكم تليفونكم تم كجزء تدخلوا تم تجزانا ويدلنا على كفتن داخل أوديو بوك علني اب جوجل درايف مزحات سبات شركة جوجل اللي تم تدليو Again, let's build this momentum. نزينا من باب بحلي واللمدي one book a month كم تدبل كايو one book a month مالت أنت ناسبرد غير كايو حنت نوع مسح شو من ساعة يدخلنا بودي بوك ترويها عسر تعدله think and grow rich كوميتات كاب عسر تعد عسر خلطة بس حلوة أبور حي كندي ساعة تاتينا أنا باخد كم تدبل كايو نسرح كخير كله على حدا جزء انت عقلتي فبصراحه بتصحي اتي اي هاد مشانو قال حدا نجر كستخلو دل النجر لو وتطني لسله حسب اب كندا بصراحه قطراتو اب تزوريا بسرعه يقول لا مكينه كان I swear to God this قال it became قال عينت passion قال عينت energy قال عين حيل خبن جميرو برقص كا بهوتي بزح لوطي بزح ابيت بزح انرجي يلو تمنيتنا حجي ناتي ناتكا ناي بزح من سيون زدوليو تاناي منباب لمدغ هلو ناي منباب انتدا لميدنا اذا خبل كله بيرون ورقات الحزنا داسمرنا ديكون كم تدبل كايا اوديو بوك خونقل اوديو فيجوال اكتيف خونقل تلفزيون يرني انا ابنت نتفليكس ولا يوتيوب انتدا اخرو خوينه تيك اواي دلو تمهرت دعمرن متحب دعمر نجر خون كله يغرفا ادمرت سلازي زبل كانت بي حيلي مو انت رأى تنبوبو سوات حاليهم ناوي فلت يوم كم زلهم اسكي لومي ابزيان نزا فيديو زي كتريو كلهم دنبكم ما متحف ارستي اب كومنت تصحف لنا مستعرستا القبع بالكم كم حنت فريز نابنت دست بلني كاب the most effective teens تبل is begin with the end in mind تبليا ابوي نبقى فاليتني هو داي ملوخا كل جزين دا እንዳተጠቀምኩ ላይ ከይዳ ኣለኹ ናይታ ደንበብኩማ ዓይነት መፅሓፍ ድኾነ ቋንቋ ክኸውን ይኽእል እዩ ድኾነ ዓውዲ ክኸውን ይኽእል እዩ ናብ ሰልፍ ዲቨሎፕመንት ናይ ቢዝነስ ናይ መንፈሳዊ ስነ ፅሑፍ ክኸውን ይኽእል እዩ ከምኡ እታ ርእስትን ምስኣ ከዓ እታ ድመሰጠትኩም ክፋል ርግፀኛ ብዙሓት ሰባት ባይብል ምንባብ ከም ትፈትዉ እዚኣ ግን ኣተኩራ ኣብ ስነ ሓሳብ ስለ ዝኾነ ርግፅ ብዙሕ ዊስደም ኣለዎ ባይብል ግን ካብ ባይብል ወፃኢታት ዘለዉ ካልኦት ትሕዝቶታት ደንበብኩሞም ነዚኣ መዓልቲ እዚኣ ክትሪእዎ ከለኹም መዓልቲ ዝተኸታተልኩም እንድሕር ሃልዮም ኣብ ኮመንት ፀሓፉልና ንሕና ከዓ ንሕና ትሕዝቶ ንድሕር ሕጂ ክንመፅእ ከለና ከምዚ ደኣ መሰለ ትሕዝቶ ብፍላይ ኣብ ምንባብ ጥራሕ ዘተኮረ ሒዝና ክንመፅእ ኢና ዶክተር ጂ ብስመይን ብስም ኩሎም ተዓዘብትን ነቲ ናትካ ድልውነት ነቲ ቁርብ ኮንካ ነዚ ኣብ ሰዓት እዚ ህዝብና ክገብሮ ኣለዎ ምስኡ ክዝትየ ኢልካ ክትመፅእ ፈቃደኛ ምዃንካ ብልቢ የመስግን ቅድሚ ነዚ መደብ ምዕፃውና ክትህብሎ ትደሊ ነገር እንድሕር ሃልዩ ኣብዚ ቀዳማይ ምቅልቃልና ንእሽተይ ዕድል ክህበካ ተኽሊኖ ነቲ ዝገበርካለ ዕድመ ብጣዕሚ ዘመስግነካ ታንክ ዩ ሶ ማች ኣነ ሕጂ ዝብሎ እንታይ እዩ ዝኾነ ሰብ ክተኽእልዎ ክእል
تي ويب سايت هالو تي كالم يوتيوب شانل زحبشة دنتست يوتيوب شانل معلني زخون عينت حتى زلوا إيميل كقبل الله يخل كقول الله يخل زي مالت حتى أنا دنتال خون خل أقل عدد زلوا سب زي قدس إكس راي أنا هجيت أعزله أب زل هاي عدي زخون حتى تلوكم إيميل قبل الله أنا بتزمسلني كحجزكم كفتني مالتي سلازي سيأخذ زدالي كله نعملت تبدأ تاسكم تخيد زدالي وي زي أكشن مبزحت القناة زم عايز اللوي مالتي قل تسانات اليوم قال اليوم من حري كم عينت زنبالة اليوم ناي تناتي ناي دنتس وين تايز مسل زبل حتى كل سوسوان زدالي سبات ماتونن أنا حابت تخالم المتن كم كم زخم كذا بلابو كله أسي يعني قبل تقوليهم ناتو trusted dental care جبلنا فيسبوك page ونالو for some reason زي internet سلد أبيني أبشر قبل رديك الكوجن كورس خيا أبزي كم حدا سأل جيره أبي كم ترخبوت إنستغرام يوتيوب فيسبوك page ناي trusted dental care كتريومو تجبر updates follow كتجبروه كم حدا inspiring دخونا نجر نعي بتعمي inspire جبرني that's why I follow it that's why كانوا كعدمو مو كم زيرنا خنزاتي أنا نحرت كم اللغة نسرقت أني كما يدمسل بزحات سباتون كتكم يقول اليوم بمبالي متي مساي كي تحلل كادر كباب ساعتين ترى خون عدنيا خون كختصنح مقالك بلب ندمس جونكو يغني اللي عبد كلاي كفال مالت عبد كتالي تحسنا سقع نراقب نعغان من سارح تقان نبيت السبكان دحان كتكونوا كابسي كورونا فيروس بدحان كنوت نقالاقل كم تعنتو بيد بالكاية تني تيقلت أبكت على المدن ما سقع نراقب سلام كنه thank you